رڪشو نئون ورتوم، دعا ڪر ته روزي سٺي ملي، صبح پاران مان ڪو منحوس نه ٽڪرجي، نه ته سڄو ڏينهن خراب ٿي ويندو لو. اهڙو حال. ڪير؟ ٺيڪ ڪين. خدائي مار پئي پيٽ مان ساهه ڪڍي جڏهن ڇتو ٿي ويا. ڇا جو ساهه ڪڍي ٿو؟ هل ڪرايو کڻي هل منهنجو. ڪرايو؟ بابا تون پوري ڏينهن جو پٽيل ماڻهو، منحوس ماڻهو، تنهنجي تون جي وڻ جي هيٺان ويو اهو وڻ ئي سڪيو رهن. ها توکي رڪشي ۾ کڻي هلان پنهنجو سڄو ڏينهن خراب ڪري ڇتو ٿي ويا. پهريون ڪرايو منهنجو کڻندين نه توکي روزي هيئن لڳندي هيئن. ها سائين پهريون ڪرايو هن جو کڻندو روزي مونکي هيئن ملندي هيئن. ڇڏ بابا ڇو ٿو منهنجي پاڙو پٽي غريب مسڪين ماڻهو آهيان سالن کان پوء اڄ رڪشو ورتو مون. ڳالهه ٻڌ ڄام هلڻ منهنجو دوست ڀاء گلاب خاصخيلي ڀاء. اڇا. چانهه پياريندو ني ماني کارائيندو ني بوتل خرچي به ڏيندو ني. چانهه به پياريندو ماني به کارائيندو خرچي به ڏيندو بوتل به پياريندو. اتي ڪماندي جو سو نه ڪماندي. ڪماندي جو سو پياريندو. چلو صحيح ہے پوء ايڏا جو سامان نه پاڪي ته کارائيندا پوء کڻي اڄ تو منو سائين کڻان ٿو پر ٻڌ رڪشي ۾ چڙهڻ کان پهرين بسم الله پڙهج. ها بسم الله. ها بسم الله بسم الله پڙهج ۽ ڪرايو ٿيندو ڪرايو 750 روپيا. هڪڙو مسئلو آهي ننڍڙو. ڪهڙو؟ ڪهڙو مسئلو؟ ننڍڙو آهي ڪاوڙ متان ڪرين. ڪهڙو؟ نه نه ڪاوڙ روزي ۾ ٿوري ڪاوڙ ٿيندي. ڪاوڙ ڪندي پوء ڏسي ٿو. نه نه روزي ۾ ڇا جي ڪندي مينٽل بابا ڪڏهن ڪاوڙ ڪندو ئي ڪونهي. ها روزي ۾ ڪاوڙ ڪونه ڪندو. پڪ پڪ پڪ. ڪرايو آن توکي ٻن مهيني کان پوء. ٺيڪ ڪجي. پوء کڻي آئي نه منوس ڀائي، اهو منوس ڀائي پنهنجي ڏيکاري نه ڏيکاري نه ته پنو ٿي پوري ڏينهن جو. وي سي کلندي پوء توکي ڏيندس پئسا. نڪر ته هل ته هل ته هل نڪر ته ٽر. وي سي وي سي. ڪونهي بابا ٽر ته ٽر هل. 2 مهينا. هل بابا ته هل. مون خبر آ تون منوس آهين. هڻي هڻي پڇاڙي پنهنجي منوس ڀائي ڏيکاري. خدا جي مار.